ٻيهر هڪڙي ڳالهه وٺي چيم، وري مون کي آهن ويسر جا گهوڙا. اگر اهو ٽڪري چئي وري ٻي لائين تي معنيٰ ٻي پٽڙيء تي گاڏي چاڙهي ڇڏي. اها ڳالهه اها هئي ڀئي سنڌ ۾ هڪڙو مارڪو ٿي پيو هو. ياد اٿو مارڪو؟ مارڪو معنيٰ ها جي ٻار هو ڪونه خوشي منائيندا آهن ڀئي ڪو پيرسن ڪو 70 80 90 سالي جو هيٺ مٿي ٿي وڃي پوء چلهه ڌام ڪندا سنڌ ۾ ته ان جو چلهه ڌام ڪيون ڀئي ٻارهين ڏينهن ڪير به پنهنجي گهر ۾ چلهه نه ٻاري. اتي لالو گهنڊ وارو اهو وڃي گهنڊ گهمائي آيو. ڀئي سڀاڻي ڪاڪي ڪوڏڻ مل جو جيڪو آهي سو مارڪو آهي، ان ڪري ڪير به پنهنجي گهر ۾ چلهه نه ٻاري، هر ڪو اچي هتي کائي. ادا پوء ته سڄو شهر اچي اتي ڪريو. ٻه اڍائي سئو گهر سڄي سنڌ ۾، معنيٰ انهي ڳوٺ ۾ سنڌين جا. سڀئي اتي اچي ڪريا، سڀ ايڏا کائين پيا، ڪاڪي کي دعائون ڪن، ڪاڪا شل سرڳ ۾ جايون ملندئي، ٻيڙي ترئي هالي اسان جو هڪڙو ويلو بچائي. ۽ مايون وري وڌيڪ پيون خوش ٿين، ڇو جو سنڌ ۾ 50 50 ڀاتي هڪ چلهه تي هوندا. ها، ماين جي ڄمار نڪري ويندي ديڳيون ٺاهي. مايون ته وري اڃا پيون، ڄڻ انهن کي ويڪيشن ملي وئي هڪڙو ويلو. ها، پوء اهي مايون ويٺيون ڪاڪي کي ان کي دعائون ڪن، ڪاڪا شل سرڳ ۾ جايون ملندئي. سڀئي ويٺا کائين. اتي جيڪو مکي ويٺو هو، مکيء دل ۾ خيال ڪيو، شهر جي ٻاهران هڪڙي پپر جي وڻ جي هيٺان هڪڙو سنت ويچارو ويٺو آهي، فقير، ڇو نه هڪڙو ٿالهه ڀري ان کي به موڪليونس، اهو به کائي خوش ٿيندو، دعا ڪندو ته هڪڙو ٿالهه ڀري مون جهڙي جڏي کي ڏنئي. انهي مکيء چئي، وڃ ان سنت کي کارائي اچ. هي به جيڪو آهي سو ٿالهه ڀري کڻي وڃي اتي سنت وٽ پهتو. سنت جي اڳيان رکيائين ٿالهه. سنت جو ته ويچاريون اکيون پوريون پيون هيون، اهو پنهنجي ڀڄن ۾ لڳو پيو هو، پر جيئن ٿالهه اڳيان رکيائينس ته خوشبو آئي. سنت جي ان نڪ مان پرويش ڪري اندر وئي. سنت جي اک کلي وئي. ڏٺائين هيڏو سارو ٿالهه ڀريو پيو آ. سو پڇي چي ڀائي ڇا ٿيو؟ چي سائين تان جي لاء کڻي آيو آهيانس، ڏيو ٻرو. ها سنت به ڀائي پوء ته ٿالهه کي کڻي هنج ۾ پنجين منٽين ۾ ته پورو ڪري ڊڙنگ اگهي ڏنائين سين وڃ ملجان گهر نه. سنت جو کاڌو اوگهرائي ڏنائين. پوء پاڻيء جي گگهي پئي هيس اها وڌئين بب ۾. پوء پڇيائين، چي ابا ڏي خبر، هي جو هيڏو سارو ٿالهه ڀري کڻي آيو پٽ، هي آهي ته سک، هي ڇا جو ٿالهه ڀري کڻي آيو آهين؟ چيائين، سائين، اهو اسان جي ڳوٺ ۾ هڪڙو مارڪو ٿي پيو آ، سو انهي مارڪي جو ٿالهه کڻي آيو آهيان. ۽ سنت ويچاري کي خبر پئي ڪونه ته مارڪو چئبو ڇا کي آ. اهو ته چور الهو لوڪ فقير نه. انهي وٺي دعا ڪئي چي ادا ڪندو منهنجو گرو نانڪ شاهه. پيا تان جي ڳوٺ ۾ رڳو اهڙا مارڪا ٿيندا پيا مال کائينداسين. هاڻي جو اچي سنت جي واڻي اگهاڻي ته جيڪي 50 کان ٻاهر 55، 60، 65، 70، 75، 80، 85، 90، 100 جيڪي به ڪاڪا سڀئي وڃن نالا ڪٽائيندا، وڃن ڪانٽا مٽائيندا، هڪڙي کي ڇڏيو اچن ته ٻيو تيار ٿيو ويٺو آهي، ٻئي جي ڪائي پيا تيار ڪن ته ڪائي ٺاهڻ وارو ڪريو پئي، ان کي به ساڳي ڪائيء ۾ ڦٽ ڪري ڏي ته ادا هل پنهل. رستي تي وري هڪڙو ڪانڌي ڪريو پئي، ان کي وري ڊائريڪٽ ائين ڪلهن تي کڻي پيا وڃن. رام نام سنگ، هر نام سنگ، اهڙو اچي مساڻيء جو ڀاڳ وريو، اهو ڇٽ ڇماٽ ڪو هڪڙو اڌ ڪو پوڙهو سوڙهو هيٺ مٿي ٿيندو ئي ته چئن ڏينهن ۾ اڌ شهر خالي ٿي ويو. مکي منجهي پيو، مکيء دل ۾ خيال ڪيو الائي منهنجو به ڪيڏي مهل وارو اچي وڃي. ها هوڏانهن جيڪو مساڻيء تي هڪڙو جيڪو آهي ڪاٺيون کٽي پيون، مساڻيء هڪڙو جيڪو آهي سو مشين کڻي گهرائين، رکي مشين کي اندر، مشين جي اندر انهي لاش کي جو بٽڻ دٻائي ته ڏهين منٽي ۾ هاٺيون به ڌوپي پيون ملن. ماڻهن کي دڪان کولڻ جو چانس نه ملي، ڀلا ڪنهن جون هاٺيون، ڪنهن جون پڳڙيون، ڪنهن جو سر، اهڙو اچي ٻارن متو جو انهي ويچاري مکيء ڀئي هڪڙي ايمرجنسي ميٽنگ گهرائي، چي ڪهڙي پوڙهن جي پٺيان هي فلوء جي بيماري ڦهلي آ، هڙي ڪو ڊاڪٽر ڪو سول سرجن گهرائي انهن کي سوئا ٽنبايو نه ته هڙئي هليا ويندا. حقيقت ۾ مکيء کي پنهنجي ٽينشن هئي. ادا! پوء جيڪو همراهه ٿالهه ڀري کڻي ويو ان سنت وٽ، اهو اٿي بيٺو، چيائين، مکي صاحب، اها ڀل منهنجي آ. چيائين، جڏا، هٿن سان ٿو گهوٽا ڏئي مارين ڇا؟ چيائين، نه سائين. چيائين، پوء تنهنجي ڀل ڪيئن آ؟ چيائين، سائين، توهان کي ياد آهي، ڪاڪي ڪوڏڻ مل جو. مارڪو ڪيوسين؟ چي ها. چي پوء مگي صاحب تائين ته مونکي ٿالهه ڀري ڏنو ان سنت کي کارائڻ لاء. چي پوء؟ چي مان سنت وٽ کڻي ويس، سنت کاڌو، خوش ٿيو. مون کان پڇيائين، ابا ڇا جو کڻي آيو آهين؟ ته سائين مون ته سچ سچ ٻڌايومانس، اسان جي ڳوٺ ۾ ڀئي مارڪو ٿي پيو آهي، هي انهي ٻارڪي جو مال ٿالهه ڀري کڻي آيو آهيان. چي پوء؟ چي پوء ڇا؟ سنت کي خبر پئي ڪونه سائين، سنت ته يڪدم دعا ڪري ڏني. چي ادا ڪندو گرو بابو تان جي ڳوٺ ۾ پيا اهڙا رڳو مارڪا ٿيندا پيا مال کائينداسين. اي جي پٽيا اڳ ۾ ته ڳالهه ڪري هان گوڏيء جا اڌ شهر وڃائي ويٺا آهيون. پر سنڌي سياڻو يڪدم ٿڏي تي عقل اچي ويو. عقل اهڙو آيو جو سڌا هڪڙي حلوائي جي دڪان ۾ گهڙي ويا. جيڪي مال معنيٰ ٿالهه پنج کن تيار پيا هئس ڀريل. پنج ئي ٿالهه کڻي سڌا وڌائون گاڏي ۾. گاڏي سوڌو وري ڏي ته سنت جي اڳيان. سنت جون اکيون بند. پنج ڊزائينن جا پنج مٺاين جا ٿالهه جو رکين سگهيان. سنت کي نڪ ۾ خوشبو آئي. ڏٺائين اڄ پنج ٿالهه. سوچيائين اڄ شايد مارڪي جو به ڪو پيء آهي. پر پڇان ته سهي سو پڇي ابا هي چي سائين تهان جي لاء آهي ڏيو ٻرو. ڀئي پوء ته سنت هڪ کي منهن ڏنائين. ٻئي کي ٻرو ڏنائين، ٽئين کي ٽڪر ٽڪر ڪري، چوٿين کي ته چٻي چٻي، پنجين کي ته ائين پورو ڪيائين ڄڻ هو ئي ڪونه. پنجئي ٿالهه ٻوهارو ڏئي، فرش اگهي، پوء پڇيائين، ابا ڏي خبر، اڄ ڪو مارڪ جو بابو آهي ڇا؟ چيائين، نه سائين. چيائين، پوء پنج ٿالهه؟ چيائين، سائين اسان جي ڳوٺ ۾ ڀائي پيسو رام کي پٽ ڄائو آ، هي ان جو کڻي آيو آهيان. هاڻ سنت چيو، ڀيڻا هن مارڪي کان ته پٽ ڀلا، پنج پنج ٿالهه ٿا آڻين. سنت ويچاري وري کڻي دعا ڪئي، چيائين، ادا ڪندو گرو بابو، تان جي ڳوٺ ۾ رڳو پيا پٽ ڄمندا ۽ پيا مال کائينداسين. هاڻي سنت جي اڳلي واڻيء کي اچي ويو پاڻي. هيء جو واڻي نئين سئين اچي اگهاڻي ته جيڪي 80 80 سالين جون پوڙهيون. ها جيڪي آسرائي لاهي ويٺيون هيون. امان انهن کي به ڏي ته جاڙا جاڙا وار. الا! اڙي جيڪي سڪيون ويٺي 30 30 سال ٿي ويا شادي کي اولاد ڪونهي انهن کي ته ٽي ٽي کڻو هول سيل. اچي اهڙو داين جو ڀاڳ وريو ڀائي، جيڪا مائي سائين دائي ڪو ڪم نه ڄاڻي اها به گهڙي پئي گهيڙ ۾ ڀئي انهي ۾ ئي ڪمائي آ. او ته اڳي ته ٿيندو وڏا وڏا گهر 40 40 ڀاتي چلهه تي ان ۾ 10 10 15 15 مايون ڀڳوان جو قسم هر ڪلاڪ ۾ ڪا نه ڪا ڊليوري ٿئي پئي ڪنهن نه ڪنهن مائي جي ۽ وري دائي گهڙي آهي ته وري نڪري ئي رات جو نه سو به سندس ڊليوري ٿيڻ کان پوء. اهڙ پوء ته مايون اچي کٿ ٿيون، چيائين، سنت، هي ڇا آهي؟ ٻارن جا گاڏا ڀري کڻي ويون. چيائين، سنت، توکي ڇا آهي؟ ها، تو ته چئي ڇڏيو، پنهنجو پٽ ڄمندا. اسان جو گهر ئي گون ٿي ويو آهي، بس ڀائي، ديا ڪر. سنتن ۾ اها طاقت هوندي آهي، اها حقيقت اٿو. جيڪڏهن ڪنهن تي ڪنهن کي دعا ڪن ته دوستو ان جي ستن پيڙهين کي اڏي ڇڏين پر جيڪڏهن سنت ناراض ٿي وڃي ته پوء خود خدا به ان کي نٿو منائي سگهي اها حقيقت اٿو. خود ڀڳوان اهو لکي سگهندو آهي ته ڀئي پرمانند پياسيء جو موت گلي جي ڪينسر سان ٿيندو. لکي سگهندو آهي پر ان کي ڊاهي ڪونه سگهندو آهي. هڪ دفعو لکجي ويو سو لکجي ويو ڪرمن جي انوسار. ڀڳوان مٽائي ڪونه سگهندو آهي پر هي سنتن ۾ اها شڪتي هوندي آهي جو ڀڳوان جي لکيل کي به ميخ هڻي ڪري ڊاهي ڇڏيندا آهن.